Hi guys, assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Kusoo dhawaada anwaanago ah ubaxa Kampala oo Kampala flowers wixii ku qanciyo qaado adiga ku taa ma fahantay waa anigu hindiyo iyo walaashay ilka dheer xambaay hadii nala socotiin actually sister fairy laakiin dadkana waxay dhahayaan taa ilka dheer kaliya okay waa soo wada markaas maxay u qanxisadee walaalo waxay gabadho wax idin sheego guys before aa qosol iyo ilka taag iyo bilaabin channelka hadii ku cusubtay subscribe masaa hadii aan ku cusbeen waa ku saaran yahay like ku qabo hadii ku cusubtana like ku qabo comment nag soo bixi hadii aan la socotay saa ku ogaan lahayn waa inta soo dhaada hashtag team ilka dheer oo ku jira bash studios so hoos ha socoto so guys waa ogtihiin maanta maxaa idin wadnaa barnaamijkeena guurso ama ha guursan part 1 already waa soo sameyne dad dheexa waa kusoo qaxnay waa soo dhadhameyne waa soo jijibin anigu waa nugu soo qaxi waa nugu istaagi waa nala soca ilka dheeraa la soo dhihi habartee melin yahahe ilkaa ku dhiibt waa la soocay dhib ma leh hashtag team ilka dheeraa hadka bacdina la dhahaa ogaade anyway guys part 2 oo guurso ama ha guursan amaanta idin wadnaa but qaybtan maxaa waaye fanaaniinta awal maxaa idin wadnay wariyaasha so hadii kasoo hesheen kan wariyaasha nalasoo socodsiiya so that part 2 oo wariyaasha idin sameyn laakiin hadda waa kasoo gudubnay wariyaasha hadii maxaa idin wadna fanaaniinta mid kale qof kasta oo yacni fanaan ama wariya rabtiin soo qora hoos kusoo qora yes hadii aa qof aa fanaan adiga jecesha aa ilowna ama aa kusoo dalan wristiga nalasoo socodsiiya okay so let us start okay afshiinas ma ku hadlay mise afingiriisi ma niibanay way bilaawatay waa jireeno way aqude mogte wariyaasha duqduqyaale ahay weno naxariisteen dadkaan qaarkood iyadoo duq eena bidaar ku fakati haye nowadkabashka waa bilaaday iskalaaji waaba iskalaaji ama iskalaaji maxaa waaye magaciisa okay sawirkiisa bismillaahi raxmaani raxiim bidaar asoo qow hadana okyaalo sii gashay no wallahi okay bidaar asoo qow okyaalo sii gistaa dhadmaano ani bidaarta waa kugu taageersanee first aa wax ku sheego laakiin gar la-aan haddii ahaa laheed wax ilaahay ogyaa oo ekaa laheed wallahi ilaahay ku badbaadisha gar ilaahay ku siistay madax iska xiis saliid macasaro mar saxdaa dirartid waa iska qurxoon tegsto markano madax soo dhalaalooy marka bismillah maasha allah wallahi bilaa isqalaji madax iska soo qalaji isadkee saaxibma guursa laheen maanta dhan madax macsaro maa mariha maku jiri kari magojori kari sheekada soo ku dambe laakiin waa ku taageersanahe your cod is on another level listigeenoo number 2 maxaa waaye dalmar yare laakiin waxaan kuweydiinaa yaa waraaqadan soo qoray yaakale wixii bidaarar dhulee soo qoray maxaa waaye anaga mar ee odayaal duqanoo soo qoraan iyo maray bidaarayaal naan soo qoraan team bidaar iyo team ilka dheeraa loo kala baxaa mogta teamkeena oo ubaxa Kampala qaar bidaara eberkasise qaar ilka dheernamaa ilaahay ma hab saare marka kan oo soo qora kan bidaaroo qabaa cuqdadaa gashee maxaas dhehe adi waa lagu qaxe aadna dad oo bidaar aanugu soo qaxo yaa kal waaye daacad waaye madax bidaar sorry dalmar yaraa ku xago أعوذ بالله من الشيطان الرجيم مر كان قرمو سور كان ورد بسم الله الرحمن الرحيم سور كان قرمو واو ايش ذا وكون شدن ولي ما انت لي ورسا او قاي تبت تو بسم الله الرحمن الرحيم سور قال لك قرم له انا اصاب بدار لو قرد انا له بدار ما عند بدار واحد نقطه لك لكن معه اسقي ابارك دعى المدحه من يجي ابارك دعى ولا قلبه كان محاول اسكنه جاك اخلي بدنه قرو سديد ومصدر
قرن وصل مثل هذا تدمر كل ولية إسكلاجتي سوى ده على الساعة هلا هان أكونا هلا هان إيكو مش عدا وترى أنا بس وأكبح كده واحد مو أنا متعد إني كانت سأقول سنة في عفيرة تصور كفيرة ما أخذ الصور كان مدعوكم وعد so guys أما مقصل هاد إسكلاجي أما إسكلاجي بحرت ده أو صو جوي أصلا لا لكن والله هاد إسقبتان إسكلاجي قاعد الله ده المريرة فيه رأسه أجيه بسم الله مركان قوم أوكي لو ضيع عقب في عن إسكلاجي أنا أتاجرة قف بقف أتاجرة أوكي I don't know any إسكلاجي بد ما لا بدي نبي نقاتل sorry ما أكو عقب King Arash I don't know أبو ما قاعد أسمع شكل كنتي لكن واه you're very creative مسكحك ومقد لا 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 ما أدري سو عفيرة ما أنا مري فيرة وهلا فيرة يا مودة كورونتا كنا تكين عارف ملي عيد كورونتا اللي كنت يعمل أوب أو سوين بول أنت اللي جيوا كورونتا سوين بول كنا حق اللي عمل تنت وتاج أنت هي قفت كنا هذا تنت صخره واي ولا قاوره وفيكسين عصير عصير كان لكن أنا وقال لها أنا من كورس أنا عادة أنا مسكون عادة واسلة لا أنا مو بورسلا بس تالنت ولا هي honestly speaking مالتي سوبر ولا ها واو كوبي ناس بنا وقت نرى نبض كنكن level كلام مرة يأكل ده والله بلا يا محد هسه أو ده هاي محد يقدر ديدك تاس ورون ده ميت كنا درين الله يسمعك But you get to do it, Kata was Kronte. I have to do it. Yeah, how about it? Ebway, Mother King Arash, King Ronald has a letter. It later. And I'm a circus. Starkin, I'll have to eat later. It later would hear Olehe, yeah, like a cigarette, like baby face Amr Olehe, but I bet Wallah Dukwa. He's very different كان. مكورة but like إدلي محاو I don't know وجهي is like محاو إجي وقفت مني صدح سندرت والله أكيد ده أديس هدي لغو شاكو أبقان دوخ واي I don't know why أفنك ولو سجرا فعال واحد ننتين إسكت ديس ولانتين كوبيا ولانتين كلها أوكي يا كوبيا أو أوكي صورك محاو لكن أنت محاو قدع مصفت شغلك إيش ما أبون كوبان ما شاب كوانيرو إلا خطوة أنت خطوة واسعة إدلي أكو قادمي أنا مو speak for yourself أنا مو قادم وأكو جنبي سحب أنا قاسي مع الكوبي جريد كيس واحد كستو أسو قاتل كوبي رايد مو كوب سوسمي أوكي بس أكو خادم على الكوبي رايد كان أيك حق الستين أم بدي ذا يكيرو سوالا كوبريت كيس كلها غير كيس حتى دتك ما حسوا ورياشة متكو الله الله وتقول تقول أجر أس إنت الله الله وتقول دخلنا بدي سهلا سوكت سنة سوفيري الله يا كحيم يا كحيم لا هبر دخول وإجي قمال متخان قمال أضيق أو حفزك يا ما مري مرسل لها صح ما قال يا أركبي كلا سهل واو اقدر بدك اقدر تقدر ما حاول لكن ما انت تيم بدار رياش وقوم انت بدار ولايا هاشتاج واسك بدل التيم اللي كنا التيم بدار فقرات واو كنت ور ويلو شيء انا صومالي ادر نو بدار ما ادري نقصه انكار واه يا ابن هاني يا هل حبيبك ايوه رقصت الجيران بدارتك الشعر ها محمد علي I'm sorry, والله بلاي. صلاة الليل عندك هاي لا إذا بدأت إذا إذا انتقاده.
والله كان قاركون أقلي ليه موتة بدار مركز قش أنا الحيرة مركز مدح أكونه كان بد أتليس بدار من قبل هاي بد قوة جل بيسي مريها الله هم إنت جل مريها ويا بنتي وأني بنتي إلى إذن قرقر ما حزنا ودي موريكا سمكي سعيد والله بلا اوسكار صور كان وضح السنة سحبة هذا ضيح ونقض افتنك بعد إنك أصلاً ملاسنك لكن محاولة طلبت فرحيكم مرزة أنا ولا مركر عليه ما حد عدل ما صور كحد بدار ولا حد بدار ما هو سوكس مسحنا سواحد وح كنا في ردي تميه السمر كان موجودة هذا جوري وولدي كرا جكوف ما شو كده هذا نعيم جنا يقود هذا نه والله أم يقول ده حدوم شن أقوى شادي ما شاء الله بركنا لك أيوة أنا لك وحنا سنة أنا وحصل كل إنه لسدي بو محا أوكله وراني أبينا إلى صهر وحنا كبر شيء إيش لقيه صح عدالة ما أحن وإيجا عدى حتى ما بسم الله أريد حلوس كمل بركانت زوي كفيريا سعد أنا درس بسم الله الرحمن الرحيم إيفن دكيس ده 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 نوش أني أدو لوقا أسكسو خبه هنا أما فرحية إيسو شيء إيسو واحد لقوم مرشي أما هذا إيسو شيء يا كده قال ما درسنا أنا وباها تيم أساس كل نقطة تيم ده ده نوش تيم ده ده نوش أسك بدلنا كارس كاري أنا ما قاتل أنا بم قاتل نين لبنا عن نقطة سيئة يعني ما أسي فرحية أسك نورا يعني أنا ما قاتل أو جنبي أبا يا صوص سعده يا سبديد كاستر مودي كومنت كم حنق صور قبلها نديف بدل استر تر ديف كستور يا نو سب استر تن ها حديف من هنا ملاها الحمد لله بسم الله وانا كنا حسيت انا بسم الله سبحان انا قال لك بقى وانا ما كستور انا حريسته متك كلها هاي كنت رام حاول نقرا المخبوب أي ما كم بالخلوك نعم من أسرة برف أما حكا كان حاي نقرا المخبوب حد لكن ما أنت تداوينا محاوسوا عليه ما حكا كان عمل بريس عمل وراني سما أنت نحن بيك انت غانا وام مخليح أصلك ساحة مقول سنة مش أوقن بلا أوقن بلا أتصور كيسو معكين به ورأين ألا كم بدار يفول اسكو قالين بدار يفول واسكو قدر سنوين وانت جيسة بربرون لك واسكو سنوين بربرون هذه النفقة معركتي نفقة اول قد اكون احجرتهم والله هذه من نفقة وانت قال لسو صار واسكو فاع يكو فول يكو بدار نايس محمد بيكي الكام حاقد على صار نمكو كحانو عندنا يا عندنا ما قبل عم وين صور كاسور عدالة درك جتوا دتك قبل كاسوفير يا صور كافيري عندنا ضمن كم خبا بسم الله الرحمن الرحيم نحن بيك مسوس قصة منكو قصة لا عندنا من كل عطان سبتي ملك دارو واجيب والله ما تيم كنا كجرت إلى تيم إلك دار أوكي أنا مقاتل محمد بيكي مصفول كيسا محمد بيكي واسك مقنان كرافول كيسا مصفول كالا انك بضل أذي واسك مقنان كرتا جاو حلقو أركو صفر سلام صاحب واكو قنبنا اسكو أقاو أبو بسم الله الرحمن الرحيم ياكو حقو حاسس إني ما جيت بحيث وساحالكو قروح سن مكدرو طبعاً كلا صافي ياكو ده هي فلدق نكا أنا مقرع جعل أركع هورتا نكا أنا حسيت مكا دي سمحان لا يابا مكتب ما حد لو يام سوى هي سوى يا عدالة هورتا صدع عم حدا ما انت بحركة في كيرا استوديو هذا كا كا جعل أركع ميزي هزر جعل فنيتو يا سوى واو واتا كرسنا يا قف او ساس عمر في كيرا اسمه وجرت بي وقعتي لكن على شو اسمه حاله بوفي مريولة بسم الله
ويسو دعسة على شا اسلك سروات نقوك شنع على شا كوكور خالة اسلك قلنا واي تكلت اوه واو بسم الله شاتي قيسو تجي عني على شي ازدرا قل ها والله جاحي فرد دقين إلهي أنا مع العلاشة واكو قادمة واكو قادمة كم الدين كرنا بيوانو قصوك يا أنا قلين إن أنا يا محادة وعلى ما قصدنا نقر الله واكو قادمة واكو قادمة التسو التسو أما التسو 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 إنت سو جيز كا ال تيست وجيجا تيست مالو قبت معادي وجيجا حبت فارس لو هو الصنبوق اللي انت لو جوه عيو اجي بين محادعي افكيز لكم خا لكم خا ولا بلا لكم استغفر الله ولا بلا غورك سايو اجي وجيجا تو في كل شيء مو لا لكن ودي ارسل حوضا ام تيستو ودي قال تيست زي لو قهاي انا تيست ابو خبتي واسك بحكرتا انا واقعت اسمع مع الوجه يسمع انا قاعده هو سقطت يا كو حيغه او ماي جاد اسد دهر بسم الله الرحمن اسد دهر انا ماي بسم الله الرحمن الرحيم انت معنا ميا ما يعيس اسد اسد داري تقدر لو سوقيها كم بال ما انت لو سينا عاد انا دراك ويا سوق نولسنينا الا قعدت محاضره الا قعدت تسقي جركيز قعدت تسوين انت وباها انت انت وباها انت عاد انا درا لو سمي نقرا لكم انت كما قطر وقوا والله تمي هي صرت ها بدرت تو خرس مالك بدرت سوق خرس دارك أنا ما أقدر هاي سذا ساكو باني أعنتو كسيو بكس ووبا هنتي أعنتو seriously guys ديدل والله تقال تقد كم بالها لو سقوي هلا عامي ولا أنا قعنا تيم الكبيرة دانو سو تيم الكبيرة دينا أنا لاك تلك كسوي سلان أسمع تينا أنا أنا لا بنت داود حنفار داود حنفار هاي سمير كيس أرك سيستم حنفار سيستم حنفار مجي عيسى إقوين حنفار مجي عيسى ونقاتل سمير كاركينا حنفار لايك حنفار هاشتاك تيم الكدير حنفار داود استيم الكدير والله بلاهي but I'm I had محاين كانين أو yes I win it but كهوري أو كمدي أو so as asen I don't know what the hell so as asen but this nigga is I'm far what is that I so تعرض مقارنة من كامس وقال الله his hashtag team الكدير I'm sitting أدي مع الكدير مع التيم تاعه بدن مع الوجه قاعد بدو واسكوا قارنة hashtag team الكدير هذين واقو قارنة كاليس كاريك اوكي برنامج كان مانتا انتو كيجي هاي تيم الكبيرة دانا هاي سبسكرايب انا تيم الكبيرة رمان اغنيزة سبسكرايب
فكرة يا هو قامي مكسر أرتا باشي استوديو استوديو الكيسة أنا وكوين عساك الدرام وحرنا باشي مكا أركتد قفت مكا أركتد لاي وجي قول أكو قول أكي بد باشي مكا أركتد الكيسة أكو قول أركتد So that's why أنا لدها أنك هاشتاك تيم الكدار أهو قامي هين وينك مدح وين هين أوي حي باشي استوديو That's why camera that you know video shot my first lesson of ruh the badan wa hasa what team el gna what that shit el kiss of edit grass I can la aid ma rakt el kabis ain ma exactly so team el kdab el kana wa hsus an ma am sana hay ani gadi ogi hina el kdar leh mi shay kart da diga han far sahib nunca lo wa so guys channel can subscribe sat up فيديو عندك هاش لايك صار حد يعملك هالين ودي لايك استزاد رمينا كمتك ما وصل قرا يب باي هاشتاج تيم الكدر هاشتاج باش استوديوز هاشتاج ملح وين تيم الكدر هاي لازم